ڳالهه ٻڌ، تون بس رڪشو ڪاهي هل، مان اچان ٿو. ها، ٺيڪ آهي نه؟ هي عبدالله به نه آيو آهي نه اڃا؟ عيد گذري وئي، اڄ ڇا ٿئي پيو، عيد کان ٻئي ڏينهن تي آيو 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 آهي يار، آيو. السلام عليڪم. وعليڪم السلام، وعليڪم السلام. سائين، توهان جا ٽماٽا آندا اٿم. اڙي يار، ڇو تڪليف ڪئي يار؟ هل واڪلٽي ڪري هيڏي رکي ٿا ڏيان. تازا ٿي بس، صفا وي وي آء پي اٿئي. اڇا، مان پاڻ ٻڌم ته هيڏا ٽماٽا ڪيا ٿي، ماشاءالله. ها، بٽر جي ٽماٽا مان توهان ڏي کڻي آيم نه سائين. ائين هاڻي مان نه سائين، هاڻي توهان سنڀال نه ته ڀلا ٻيو ڪو ڪير؟ توهان وقت سان سائين سنڀال لهو ٿا، اسان وري توهان جي لاء اينداسين. يار، هاڻي ڳالهه ٻڌو، تڪليف توهان کي به اچي وئي آهي. هاڻي ٻيو مسئلو اهو آهي، عيد به گذري وئي آهي، عيد ۾ پر جي پاڻ کي دڪان ۾ خالي ٿي ويو آهي تمام، معنيٰ سامان ڇو ته گهڻو ويو نه سائين، هلي ويو، هلي ويو ته هاڻي هلي ته ويو ته وري هلي اچي ته اسان کي وري ٿوري دلجاء ٿئي نه، مطلب پئسا معنيٰ موٽ ملي ته وري ٿورو دڪان ڀريان. تو ان جي ڪري مان هاڻي به پڇيم، ابا توهان کي پڇيم نه سائين؟ ها، پڇيومانس، عبدالله جي لاء مان تو نه آيو، ۽ ٻه ٽي توهان جي ڳوٺ وارا ٻيا به آهن، اهي به کڻي ويا آهن سامان سودو. ها، ته انهن کي به جيڪو آهي پارت ڪجو ته بابا هاڻي دڪان خالي آهي اسان جو، جيڪو آهي سو مڙئي سنڀال لهو. توهان کي ته وري ڏسو نه ڀا، ان آ، الله جي مهرباني آ، ٽماٽو آ، وکري آ، گدرو آ، هنداڻو آ، بادرنگ آ، ڪو ٻيو مطلب ته پوء توهان به پنهنجي جيڪا هاڻي اچي ڪرايو سائين. آهي الائي گهڻو چيڪ ته ڪرايو ني. ابا، اهو بڪ ته ڏي، رکيو ڪاٿي هتي؟ ها، نه نه، ڇا آهي ته سائين هاڻي ڏس نه، توهان اسان سان ٻڌل، اسان توهان سان ٻڌل آهي ني، بڪڙي ۾ هيو نه، سمجهي نه ڀا، توهان اسان سان ٻڌل، اسان توهان سان ٻڌل آهيون، معنيٰ هڪ ٻئي جي سهاري ڪم هلي ٿو، هلندو هلندو. ڪاڏي ويو يار، ڪاڏي تنهنجو؟ ها، ڇا هي آ؟ ها سائين، هي تنهنجو معنيٰ 5 ڪلو گيهه ۽ مڻ اٽو، مڻ چانور ۽ سائين 10 ڪلو کنڊ ۽ 2 ڪلو پتي ۽ توکي الله نيڪي ڏي، پاء مرچ، لوڻ آ، هي آ، هو آ، صابڻ تڙ وارو، ڪپڙن وارو، ميٽ آ، تيل آ، هل ڇا ڇا، هلو خير آ. ٽوٽل مطلب تو ڏي آهن سائين 30,230 رپيا. 230 کي ڇڏيو بس، تان 30,000 بس ڏيو، وري اسان اڳتي ڪم کي ٿورو ريڙيون دڪان ڀري. 30,000 جو سامان تان دڪان ۾ آهي؟ اڳي هيو نه سائين، هاڻي ته خالي ٿي ويو آهي. ها نه، هيو نه، خالي ڪري ويو نه سائين، معنيٰ گراهڪ کڻي آيا. ڳالهه اها آهي. ها. اصل ۾ مان کي هر سال ملندو آهي فطرانو. اڇا. ملندو آهي. ها، مولائي ماڻهو هتان ڏيندا هوندا. ها، ڏيندا هوندا. ها ها. ماڻهو ڏيندا آهن، فطرانو ڏيندا آهن. اڇا اڇا. ته مان وري انهن جي معنيٰ آسري تي توهان کان ايڏو وڏو سامان کڻي ويس. پر اهو هن سال وري مليو ئي نه. هي اسان کان سودو کڻي وئين فطراني جي آسري. فطراني جي آسري. هاڻي اهو مليو نه آهي. انهيء ڪري ٽماٽا کڻي آيو هوم. اهي ٽماٽا وري جيستائين توهان گهر اچي موڪليو ۽ هتي هلايو به. ڀلا مالڪ آ. معنيٰ هي جيڪو تون 30,000 جو مان وٽان سودو کڻي وئين ته اهو فطراني جي آسري کڻي وئين. هاڻي اهو فطرانو توکي نه مليو آ ته معنيٰ هاڻي تون اسان کي ٽماٽا ڏئين ٿو. ڏهين رپين جا ٿيلهيون پيا آهن. ڀلا ڪو پاند ڪو پلاند ڪو دشمني ڪو حساب ڪتاب آهي ڇا اسان جو؟ سائين، اصل ۾ دشمني ته. اڙي ڇا جي جب آهي؟ اسان چڱائي ڪري سي، مان عيد کان توکي ٻه ڏينهن اڳ ۾ سودو ڏنو سي، گهر جو ٻار ٻچا بک تي ويٺا آهن، تڪليف آ، ڌوڙ آ، ڇائي آ، هاڻي منهنجو پريشر هروڀرو هاء نه ڪر، اڳي دڪان خالي ٿي ويو آ، هن جي پگهار رڪي پئي آ، هيڏانهن هيڏانهن جيڪو آ سو سامان وارن جا پئسا آهن الائي مان کي ڏيڻا آهن يار، مان شرافت سان ڳالهائي عزت سان توکي ويا آهيم. سائين، اصل ۾ دشمني به مان سان ٿي وئي نه. نه فطرانو ڪهڙي ڪي زندگي ۾ فطراني جي آسري تي ڪو سودو وٺندا آهيو دڪانن تان ماڻهو؟ ملندو آ، يقين ڪرين هر سال. يار، ملئي يا هاڻي نه ملئي پوء هاڻي انهي سان مان ته ٻڌل نه آهيان نه ڀاء مٺا، منهنجا 3000 ته ڏي نه. عيد جو وڏو ڏينهن هيو، هاڻي سامان ڏنو. پوء مان ننڍو ڪيو آ ڇا ڏينهن کي؟ ها يا ڪيانس اڌ؟ ڇا ڪيان مان، ڪهڙو ٻوڪارو ڪيان، اجلو ڪيان يار؟ سودو ڏنو مانء نه مان، چڱائي ڪئي نه، چڱائي ڪئي مانء نه. توهان غريب کي وقت ۾ ڏنو، الله توهان کي وري گنج ڏيندو ني. الله ڏيندو نه، هونء تون ڏيندين ڇا ابا؟ بهرحال اسان کي پنهنجو حق ڏي ابا، اسان کي پنهنجو حق ڏي بس، 3000 ڏي. پاڻ کي ئي نٿو ملي ته ابا توهان کي ڪاٿي ڏيان؟ هن سال الائي ڇو مٿي ئي نه ڏنو ني. مٺا ماڻهو، هروڀرو مون کي ڏس پريشر منهنجو هاء ٿيندو آ، مان توکي اڳ ۾ به ٻڌايو اٿم، هروڀرو مان کي ڏس گهڻو پاڻي مان نه ڪڍو، مون کي پنهنجا عزت سان 3000 ڏي، مان فطراني زڪوات سان ٻڌل نه آهيان سائين. ڀلا مان وٺي ڏيانء ڇا انهن ماڻهن کي پتراڻو جيڪي توکي ڏيندا هيا؟ هي ڄنگهان، ٻانهن، هٿ، پير سڀ ڪجهه سلامت، اکيون، ڪن، هي هو زبان، هلڻ لاء، ڳالهائڻ لاء سڀ ڪجهه اٿي، پتراڻو ڇا جو وٺندو آن؟ هاڻي هيئن ڪيون ٿا. ڪيئن ڪيون ٿا؟ اسان کي پئسا ڏي ڀاء، هيئن ڇو ڪيون؟ مان اهو طريقو ڪڍان ٿو نه. طريقو ڪڍي ٿو. ته هاڻي مليو نه. ها. هاڻي توهان جا 3000 رپيا آهن، ٻيو ڪو ها، اهي هاڻي پتراڻو نه مليو آهي، اسان کي 3000 ڏيو بس ڀاء، مهرباني ڪري. هاڻي معنيٰ رڳو آهي معنيٰ هڪڙي تاڙ ۾ وکري. جو ڪم ڪندو هان مان، هاڻي توهان ڏي ڊوزر مان سبزي جو ڀري موڪليان. بابا، مان واپاري هان، مان وٽ منڊي آ ڇا؟ مان سبزي هلائيندو آهيان ڇا؟ منهنجو پرچون جو دڪان آهي. اهي ٽماٽا جيڪي تو ڏنا آهن ته کڻي مان 2-3 گهر کڻي ويندم پنهنجي کائڻ لاء. مان چيم ته بابا آندا اٿئي مان اڙي بابا پوء اهي ته مان کي ڏنا اٿئي کائڻ کان پنهنجا موٽائي کڻ. مان کي پنهنجا 3000 ڏي منهنجا سهڻا، مان کي 3000 ڏي. ڇا جو ڊوزر موڪليندي؟ مان ڪاڏي ڪندم ٽماٽا؟ بابا منهنجو پرچون جو دڪان آهي، مان ٽماٽا نه آهيان هلائيندو سهڻا. مان روز روز اهي 20، 25 ٽماٽا هلائي 3000 هلائيندم ڇا؟ ابا ائين ڪر ابا هن کي تون ڇڏ، هي مٿو ٿو هلائي هروڀرو مان کي دماغ خراب ٿو ڪري. هي ڊوزر بيٺو اٿو نه ٻاهران، اڄ مون ٽماٽا لاهي روڊ تي اڇليس، جيڪو آ ڊوزر کائي هتي بيهاري ڇڏيس اندر گودام ۾، سڀاڻي واپاري آيا تنهنجي ڊوزر جو سودو ڪري ابا توکي بقايا ڏينداسين موٽائي. ڊوزر بابا مان ڪرايي تي هلائيندو پوء ڪرايي واري سان پاڻ ڄاڻجانء نه اسان کي ابا اهو تون وڃ وڃ هڪڙو سپاهي بيٺا آهن نه ٻاهران جيڪي چوڪي وارا سپاهي هڪڙو وٺي وڃ ان کي چئو ڀاء ڊوزر چئو اسان کي اغوا ڪرڻو منهنجو مطلب آ قرض ۾ کڻڻو آ صحيح آ اهو پوء مزور ڄاڻي وڃي اهو تون ڄاڻ نه پوء ڪيئن اسان جا 3000 چڱا هيڏي اسان کي موڪارو ڪري ڇڏي اسان جو اجلو ڪري ڇڏي دڪان خالي لڳو پيو آ يار. ائين ٿيندو آهي، وقت آهي، فضيلت آ، هاڻي خبر پوندئي نه جيڪو هي ڪرايي تي ڊوزر ڪرايو اٿئي، جنهن مهل ڳيچي وتائين توکي ٽنگرائي ٿاڻي تي نه، ان کي پوء 1.5 لک ڀري ڏجانء نه ڊوزر جو. ها ته پوء اسان وڪڻنداسين بقايا ڏينداسين توکي، اسان تو وانگر ائين نه آهيون ته معنيٰ هڪڙو وعدو ڪري نه ڏيون، ڪڏهن کپني پئسا؟ اڄ ڏيون بقايا؟ هاڻي توکي خبر پوندي نه جنهن مهل پرايو ڊوزر توکي. لکي ڇڏيو نه بس مٿين وري سال توهان کي ڏيندس اچي ڪري نه. بابا نه نه سائين 2 ڏينهن جي اوڌر لکڻ مان سال وري بيهان ڇو؟ ڪجهه نه ٿيندو بابا ڪجهه نه ٿيندو ڏس مان کي پنهنجا بجا ته شام تائين پئسا ڏئي ڪري ڊوزر پرائي ڇڏائي وڃجانء جو نه ته اسان ڊوزر وڪڻي ڪري بقايا توکي پئسا ڏينداسين بس. هاڻ هيئن ڪيو ڊوزر نه کڻو يا سبزي جيڪي آ سبزي سڄي توهان لاهيو جيڪي بچندا مان مٿين سال توهان کي وري ڏئي ويندم فطراني مهل به لکي ڇڏيو نه بس. او بس ڇڏيس بابا ڇڏيس ڀاء ڇڏيس بابا اي مون کي ماڻهو ته ٻيهر نه ته چڱا نه ڪنداسين بس ڇڏيس ها ها ها. وڃ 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 بابا وڃ نه مان کي ٽماٽا نه کپن اهي تنهنجا ٽماٽا به نه کپن کڻي وڃ پنهنجا پئسا بس پوء جنهن مهل ڦري ڏجان فطرانو ملندو نه وري پوء ها ڌوڙ وچ منهن ۾ اسان بس اهي فطرانو توکي بس اسان جا بشڪتي ها مان فطرانو ڏيندو هر سال اهي بس توکي 3000 فطرانو ۾ پوء ٽي ٽي چار ئي ته نه ڏيندم ڪنهن کي فطرانو بس هي چڱائي آهي ويل آهي پاڙو آهي.